وزیر عمران خان ءَ کراچی ءَ ایم کیو ایم پاکستان ءِ روانک ءَ ہواریں کارندہانی سرا لٹ ءُ کٹ ءِ نوٹس زرتگ۔ آئی ءَ تہی کارانی محکمہ، چیف سیکرٹری ءُ آئی جی سندھ ءَ رپورٹ طلب کتگ۔ مزن وزیر ءَ گوشتگ کہ سندھ پولیس ءَ ایم کیو ایم ءِ پرامنیں روانک ءِ سرا لٹ ءُ کٹ کتگ۔ رپورٹ ءِ آہگ ءَ پد ذمہ وارانی ہلاپ ءَ ترندیں کارروائی کنگ بیت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ ایم کیو ایم ءِ راہشون امین الحق ءِ نوکیں بلدیاتی قانون ءِ سرا گپ ءُ تران کنگ ءِ پیشکش۔ سندھ ءِ سروزیر ءَ گوشتگ کہ سیاسی اختلافات ءَ گوں سیاسی وڑ ءُ پیم ءَ گیش ءُ گیوار کنگ بہ باں۔ سندھ سروزیر ءَ گوستگیں روچ ءَ ایم کیو ایم ءِ روانک ءَ گوں پیش اتکگیں ویل ءِ بابت ءَ امین الحق ءَ گوں رابطہ کتگ ءُ ویل ءِ سرا بژن درشان کتگ۔ دوئیں سروکاں اے رنگیں معاملہاں لسانی رنگ نہ دیگ ءِ سرا تپاک کتگ۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ مئے ننداک نبشتہی کولبند ءَ پد ہلاس کنگ بیت۔ مئے لوٹ کلیئر ایں، بلدیاتی نظام ءِ نوکیں قانون ءَ نہ منیں۔ کراچی واٹر اینڈ سیوریج بورڈ ءِ چیئرمین میئر بہ بیت۔ شہر ءِ گند ءُ گسرانی چست کنگ ءِ کار ہم میئر ءَ بہ بیت۔ کراچی شہر ءَ آبادی ءِ حساب ءَ فنڈ دئیگ بہ باں۔ کوئٹہ ءِ میڈیکل ءِ نودربرانی زہرشانی ءِ 53می روچ ءَ سر۔ میڈیکل ءِ نودربر پی ایم سی او ءِ نیمگ ءَ رجسٹریشن ءِ واستہ خصوصی ٹیسٹ ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کنگ ءَ۔ صوبائی سرکار ءِ نیمگ ءَ معاملہ ءِ گیش ءُ گیوار کنگ ءِ سدکی دئیگ بوتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ، لس مہلوک ءَ انصاف ءُ وانگ ءُ زانگ ءِ آسراتی دئیگ ریاست ءِ ذمہ واری ایں۔ پاکستان ءِ دیمروئی نہ کنگ ءِ مستریں سوب قانون ءِ سرا عمل درآمد نہ بوگ ایں۔ ابید ءِ قانون ءِ سرا عمل درآمد نہ کنگ ءَ ملک ءِ دیمروئی نہ کاں۔ فلاحی ریاست ءِ نیمگ ءَ سرکار ءَ مزنیں گامگیج زرتگ اَنت۔ تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید احمد ءَ گوشتگ کہ فوجی سروکانی فیصلہ ایں کہ آ سرکار ءَ گوں ہم کوپگ اَنت۔ فوج ءُ سرکار ءِ سوچ ءُ فکر جتا بوت کناں، بلے پیج یکے۔ اپوزیشن لوٹیت اسٹیبلشمنٹ ءُ عمران خان ءِ نیام ءَ سیادی نگیگ بہ باں۔ مزن وزیر کرپشن ءِ معاملہ ءَ پد کنز نہ بوتگ۔ مسلم لیگ نون ءِ ربالکار مریم اورنگزیب ءَ فارن فنڈنگ کیس ءِ درستیں ریکارڈانی دیم ءَ آرگ ءِ لوٹ کتگ ءُ گوشتگ کہ عمران خان ءِ کرپشن ءِ یک نوکیں ثبوتے دیم ءَ اتکگ۔ آئی ءَ شوکت خانم ءِ ڈونر، پی ٹی I ءِ ڈونر ظاہر کتگ ءُ رپورٹ اسکروٹنی کمیٹی ءِ دیم ءَ پیش کتگ۔ خیراتی ادارہ ءَ منی لانڈرنگ ءُ وتی سیاسی نپانی ہاترا کارمرز کنگ مزنیں جرمے۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 25 مردم بیران، تیوگیں ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ مثبت کیسانی شرح 11.19 درسد۔ کرونا وائرس ءِ سبب ءَ 7539 نوکیں کیس رپورٹ۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 29162 ءَ سر بوتگ ءُ پاکستان ءَ کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 1393887 بوتگ۔ بلوچستان ءَ کرونا وائرس ءِ کیسانی تہا یک رندے پدا گیشی آنی، گوستگیں 24 کلاکانی نیام ءَ 99 نوکیں کیس رپورٹ۔ کوئٹہ ءَ کرونا وائرس ءِ شنگ بوگ ءِ شرح 11.32 درسد۔ کوئٹہ ءَ کرونا وائرس ءِ 61، تربت ءَ 28، پنجگور ءَ چار، مستونگ ءَ سئے، جعفر آباد ءَ دو ءُ آواران ءَ یک نوکیں کیسے رپورٹ بوتگ۔